بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل دی ݙیہاڑ ہے، 20 تاریخ ہے ربیع الثانی دی، 14 تاریخ ہے اڄ اکتوبر دی، 30 تاریخ ہے اسوں دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ڳالھ کریسوں کہ یکا پولیس کوں میہݨے ݙیندوں بھئی ڈاکو ات مچائی پن، اݙے ویندے کیوں نوے؟ اڄ پولیس ڳئی ودی ہے۔ کیا کیتے، بݨیا کیا ہے، ایندے بارے تہاکوں تفصیل ݙسیساں۔ اوندے علاوہ اے خواتین جیڑھیاں ٹرینڈ آپ ہے بابا، ٹک ٹاک they اتے ٻیٹھن تھیاں۔ ٹک ٹاک معاشرے دے وچ ویسے جیڑھیاں تباہیاں نے نا، او تساں سݨدے کھڑو، ݙیہدے کھڑو۔ اڄ تہاکوں ہک سچی کہاݨی سݨویساں کہ ست ٻالیں دی ماء کیویں برباد تھئی ہے ٹک ٹاک they اتے۔ اگر کوئی سݨدا ٻیٹھا ہووے، ایندے اتے عمل کریسو، تہاݙے کم ہوسی۔ اوں کنے پہلے میں ہک ڳالھ ٻی کرݨ چاہنداں۔ او ڳالھ اے ہے کہ اڄ کل زمیندار بھرا زمیناں شمیناں بݨیندے پن، گندم دی تیاری ہے، کوئی تماخوں رہیندا پئے، ٹریکٹر بݨیندی ہے زمین کوں۔ تے ٹریکٹر بغیر ٹیپ دے چلدی نہیں، پتہ نہیں ڈیزل زیادہ کھاندی ہے، کوئی سمجھ نہیں آندی، کیونکہ ہر ویلے انہاں بٹن لڳا کھڑے۔ ڈرائیور سوچ جو مریسی، سٹارٹ کریسی ٹریکٹر کوں، ٹیپ دا بٹن لڳ ویسی، ٹیپ دے اتے گانے چل ویسن اور اتنی اچی آواز اچ چلسن کہ تکلیف دہ آواز ہے۔ میں ہک تاں ڈرائیوریں کوں پہلے گزارش کراں کہ اڄ کل او دور کائنوے رہ ڳیا، گانے دے اتے کوئی نہیں پھسدی۔ باقی ٻیا کوئی حیلہ جیرا کرو تاں کرو۔ او پراݨے دور دی ڳالھ ہوندی، جݙݨ کہیں کنے ٹیپ ہوندا کائنا ہا، توں پچھے تہاݙے ٹیپ ݙو کن ݙے ونڄ، ٻیلی چنڳے چنڳے ݙوہڑے ٻیٹھے سݨوں۔ او دور ہݨ کائنی۔ ہݨ ہر عورت کنے موبائل ہے پیا، اوں کنے ہر قسم دے گانے ہن پئے۔ ایندے وچ انہیں واسطے کوئی کشش نہیں رہ ڳئی۔ تہاکوں ہے موسیقی دا شوق، اڄ کل سائنس ترقی کر ڳئی ہے۔ او بلیوٹوتھ ہے پن، چھوٹا جیہا ڳٹکا کن دے وچ پھسا کھڑو، سݨو ٻیٹھے، تہاکوں ٻیا شور شرابہ ہی تنگ نہ کرے۔ اے جو اے جیڑھے سپیکر لا ٻہندو، اے تاں پوری وستی ادا سم نہیں سڳدی تہاݙے عذاب کنے۔ کوئی بیمار پئے تھیا تاں او بھڳتیندا پئے، کہیں دے گھر فوتگی تھی ڳئی ہے تاں بھڳتیندے پئن۔ تساں اپݨا چھکی ٻیٹھو والیم کوں، پرلے دا مسئلہ ہے، اے تہاݙا مسئلہ نہیں۔ میں کئی دفعہ ݙٹھے روڈ سائیڈ دے اتے جنازے پڑھیندے پئے ہوندن، ٹریکٹر جو آن ٹپدے، او اپݨا ٹیپ کوں چھکی ویندا ہوندے۔ یا معذرت دے نال انہیں کوں اے پتہ ہی کائنی ہوندا کہ اے ویلھا نماز دا ویلھا ہے۔ ادھا گھنٹہ پہلے بند کر ݙیون، نماز دے ٹائم کوں جے پتہ ہووے تاں، ولا ادھا گھنٹہ بعد وچ شروع کرن۔ جے موت ہی آندی ہے، ایندے بغیر بچدے ہی نہیں وے تاں خیال تاں رکھیا کرو کہ نماز the time ہے۔ کوئی اذان دے بھالے وچ ٻیٹھا ہوندے، کوئی کینجھے بھالے وچ ٻیٹھا ہوندے۔ ہݨ بعض اوقات نا لوگ شبینہ پڑھویندن، قرآن پاک دی تلاوت کرویندن رات دا، تے او رات ساری حفاظ کرام پڑھدے رہ ویندن۔ ایݙو کھیت دے وچ، آٹھے دے وچ ٹریکٹر جتا کھڑا ہوندے، اوندے اتے عطاء اللہ لڳا پیا ہوندا ہے۔ بھلا کھیتی رڑھ دے وچ جیڑھے ویلے تساں نصیبو لال یا عطاء اللہ دے گانے سݨ کریں زمین تیار کریسو، میݙا خیال ہے اوندے وچ برکت جیڑھی تھیسی، او تہاکوں اندازہ ہووݨا چاہیدا ہے۔ خدا دا ناں منیا کرو، ہر کہیں دا خیال کیتا کرو۔ کوئی بیمار ہے، کوئی تکلیف وچ ہے، کوئی ٻال پڑھدا ٻیٹھے، کہیں دے گھر فوتگی تھی ڳئی ہے، تساں اپݨا ٹیپ کوں چھکی ٻیٹھو، سنبھل ونڄو۔ اے جدید دور ہے واہ یار، جدید دور دے تقاضے نال آپ کوں ہم آہنگ کر گھنو۔ تساں اڄݨ تاݨی اونویں 1980، 85 اچ کھڑو تھئے۔ خدا دا ناں منو، کجھ عقل کوں ہتھ مارو۔ ہݨ ڄلدوں ویڈیو والے پاسے۔ پولیس آلیاں کوں آہدے ہاسے کہ ڈاکو کچے دے تنگ کیتی پن۔ پچھلے ݙینہہ میں ویڈیو بݨائی ہے، ہک ناصر ناں دا نوجوان شہید تھئے پولیس دا۔ ایلیٹ فورس دی گاݙی پٹواریاں کوں گھن کریں ویندی پئی ہئی، سیلاب دے نقصانات لکھݨ دے واسطے۔ اوندے اتے دلاݨی تے لنڈ گینگ دے ڈاکوئیں 15، 20 بندے مسلح لوکیں حملہ کر ݙتے۔ اوندے وچ ہک نوجوان شہید تھیا ہا، ہک نوجوان زخمی تھیا ہا۔ اڄ انہاں دے پچھوں پولیس ونڄ پہنچی ہے۔ حسب سابق ست جیڑھے ہن سہولت کار، او پولیس گرفتار کر گھدن۔ سہولت کار ہن بھاویں نہ ہن، بس جیڑھا سکھا ہتھیں آ ونڄے، اونکوں ٻدھ گھنو۔ ولا لیبل لا ݙیو، سہولت کار ہا، اے کم سکھا ہے۔ ڈاکو جیڑھے ہن، او بھڄ ڳئن۔ ڈاکو کائنی پکڑیج سڳیے، او بھڄ ڳئن۔ باقی جھوپڑیاں شوپڑیاں کھڑیاں ہن، انہیں کوں بھا شا لا ݙتی نے، تے مکانے شکانے کوں سٹ ݙتے نے۔ ڈاکوآں دے بھی اساں ٹھکاݨے جیڑھے ہن، او تباہ کر ݙتن۔ ہݨ ڈاکو پتہ نہیں او کتھاں ہن۔ اصل دے وچ ٻدھݨا تاں انہاں ڈاکوآں کوں ہا، نامرادیں کوں، او تاں ڳئن تساں کنے نکل۔ اچھا، ہݨ میں دعا پیا منگداں، اللہ کرے تساں خیر صلا دے نال ول آؤ، ولا تہاکوں چھڑاوݨ کیتے کوئی ایہا نہ ݙیوݨی پوے۔ بہرحال بہادری کیتی وے، میں دعا منگداں کہ تساں سرخرو تھی تے ولو، کامیاب تھی تے ولو، اللہ تہاکوں کامیابی ݙیوے یار۔ ہمت ݙکھالی تے ہیوے، اڳوں نتائج جیڑھے ہوون، او اللہ کوں پارا تے آپ ہے۔ ہݨ ڄلدوں اوں ڳالھ والے پاسے جیڑھی انتہائی اہم ہے۔ ٹک ٹاک دے اتے تساں ݙیہدے ہوسو، تریمتیں دا ہک اجڑ چھٹا پئے۔ پتہ نہیں آ کتھوں ڳئن، رنگ برنگیاں، نینگریں، ٻڈھڑیاں، سوہݨیاں، کوجھاں، مخلوق ہے بابا، ہک کھرکدی پئی ہے۔ ہݨ اساں انہیں کوں اتھاں ونڄ تے آکھ کشا نہیں سڳدے۔ یقین کرو، کہیں کوں کوئی ونڄ کریں کوئی کمنٹ حیا دا کرو چا، بھلی حیا کر، شرم کر، اینجھے الا نہ الا، اینجھے پنشمنٹاں نہ کر۔ اللہ کوں جان ݙیوݨی، مندے کڈھیجن، ایویں مندے کڈھیجن، تہاݙی نہ ماء بچیسن، نہ بھیݨ بچیسن، نہ کشا بچیسن۔ عزت دار بندہ چھوڑا، ݙر کنوں اتھاں ونڄ تے الیندا نہیں۔ تساں ذمہ وار ہو آدن ساݙے، تہاݙیاں بھیݨیں لڳدیاں ہو اساں، تہاݙیاں مائریں لڳدیاں ہو، اس قسم دے سوال۔ تساں آہدن اپݨیاں دھیریں بھیݨیں دے اتے تگڑے تھیوو۔ چلو خیر ہے، انہیں دا عمل ہے اپݨا۔ میں ہک سچی کہانی تہاکوں سݨواوݨ چاہنداں، متاں ڳالھ عقل اچ آ ونڄے ہے۔ ہک تریمت ہے لاہور دی، اوندی عمر ہے 40 سال، ٻال ہن اوندے ست، ست ٻالیں دی ماء ہے، 40 سال اوندی عمر ہے۔ ٹک ٹاک they اتے ٻاہندی ہئی۔ ٹک ٹاک they اتے کوئی گوجرانوالہ دے چھوہر ہن، انہیں دے نال رابطہ شروع تھی ڳئے۔ رابطے دے وچ سلام دعا شروع تھئی ہے، ولا نمبر ݙتن گھدن، ایویں ڳالھ اڳوں تے ٹر ڳئی ہے۔ انہیں آکھیے، آ ساکوں ملݨ۔ او گفٹنگ شفٹنگ کرن نا، ذرا پیسے شیسے بݨ پوندن۔ ایں جوفے دے اتے پچھے جیڑھا ہے نا، اے چھوہریاں لالچ وچ آ ونڄن۔ بس پیسے ݙیسوں تیکوں اتنی، تیݙے مسئلے مسائل سارے حل کر ݙیسوں۔ توں آ اساکوں ٹکر تے سہی ہک دفعہ۔ اے مائی اتھاں تیاری کریندی ہے، لاہور دے وچوں گوجرانوالہ آ ویندی ہے، انہیں کوں ملݨ، انہیں کوں ملدی ہے۔ جیڑھے انداز وچ ملی ہوسی، او اینجھا انداز ہے کہ بلیک میل کرݨ والا ہا۔ انہیں ویڈیو شیڈیو اینجھے بھر گھدن، بݨا گھدن، او سینکیاں کر گھدن۔ اے ولا مل کریں ول آئی ہے۔ کشا ݙے ہی چھوڑی ہوسن، ظاہر ڳالھ ہے، جوفا تے ݙیوݨا ہا۔ پچھے گھر ول آئی ہے، کہیں کوں کوئی پتہ نہیں لڳا۔ 2 مہینے بعد اے ولا ٹر پوندی ہے۔ اتھاں ویندی ہے، انہیں کوں ملدی ہے۔ اتھاں جیڑھا کجھ تھیندے، او اللہ کوں علم ہے۔ ولا پئے ٹر پوندے، رن کوں ڳلیندا ڳلیندا۔ شاید کہیں طرح میں چھوہر اوہے آہدن، بھلی تریمت تیݙی اساݙے کول ہوئے، آ اپݨے کوں گھن ونڄ۔ او اندے پئے دے بقول میکوں کٹیندن۔ رل مل تے ترے چار چھوہر ہن، او میکوں جھنب ݙیندن، اصل او ونڄا ݙیندن۔ کوئی تریمت شریمت کائنی، بھڄ ونڄ۔ ہݨ تساں آپ اندازہ لیندے ہو، ݙیہدے ہو۔ اچھا، او تریمت کہیں دے آکھے دے اتے اوکوں ولا ݙتی نے، او ولا گھن آئے، او مریں تیکوں کیا کار لتھے، توں کیݙے درک پوندی، توں نہ ٻالیں کوں ݙٹھی، نہ کہیں کوں ݙٹھی۔ میں انج پہلے ہی آئی ہم انہیں کنے۔ آئی ہاں، انہیں نال ملی ہاں، انہیں میݙے بݨا گھدن ویڈیو، انہیں میݙے فوٹو بݨا گھدن۔ میکوں ولا کریندن بلیک میل، تیکوں ایں کر ݙیسوں، اوں کر ݙیسوں، ݙکھا ݙیسوں، انٹرنیٹ تے پا ݙیسوں، توں ساکوں نہ ملیو ہاں تاں۔ میں ولا بلیک میلنگ دے ہتھوں تنگ تھی کریں آئی ہاں انہیں کوں ملݨ۔ ہݨ اے آہدن تیݙی 16 سال دی دھی ہے، ہوندا رشتہ ساکوں ݙے۔ ہݨ تھوڑا جہاں جوفا، ہوندے اتے کیجری بربادی آ ڳیا۔ ست ٻال ہن تیݙے مائی، تیݙی عمر 40 سال ہے۔ ہݨ ایکسپائر تھئی پئی تقریباً، تیکوں ٻیا ولا چس نال کوئی نہ گھنسی۔ تیݙی اینجھی شکل شباہت ہی کائنی جو تیݙے اتے لوک مرݨ پئے ونڄن ہا۔ بس شاید حالات ایہو جہے، بندہ مجبور تھی ویندے، لالچ اچ آ ویندے، چھوہر لالچ اچ آ ڳئی ہے۔ پئے ولا ایہو جہاں کہ او ہتھوں کھلے کھا کریں ول آئے۔ اڄ کل چول آلے چور ہن تے ٹھوٹھے آلے زور ہن، ادا خیال کیتا کرو۔ اے گھنݨ جو ڳئے نہ تے ہوندی ذال ہے یار، ہݨ اصولاً ݙیکھو نا تساں، تساں آکھو یار او کیویں کٹ سڳدے ہن؟ یار بندے بے حیا تھی ڳئن، بندے زور تھی ڳئن، کوئی اصول ضابطے کائنی رہ ڳئے دنیا دے اتے۔ اپݨی حفاظت آپ کرݨی ہے۔ ہݨ کیا منہ ݙکھلیسیں وسیب وچ؟ جیڑھے رشتے دار ہن انہاں دے وچ کیویں رہسیں؟ توں انہاں دی بلیک میلنگ کوں آزاد کیویں تھیسیں؟ ہݨ او جیڑھی چیز انہیں کنے ہائی، جیڑھے طفیل تیکوں بلیک میل کرن، او تاں انہیں کنے اونویں ہے پئی، او تاں کائنی گھن آئی۔ پئے کوں کھلے کھوا کھڑی، اپݨی عزت ہی برباد کر کھڑی۔ اساں اتھاں آ کے، جیویں میں ݙسے، کجھ نہیں سے آکھ سڳدے۔ ایں پلیٹ فارم توں تہاکوں ریکویسٹ کریندوں کہ تساں حوا زادیاں ہو، تساں بی بی خاتون جنت حضرت فاطمۃ الزہرا سلام اللہ علیہا دے پیروکار ہو۔ انہیں دی جیویں زندگی گزری ہے، اوں زندگی بے شک نہیں وے گزار سڳدے، لیکن کوئی کم کریندے ہوئے انہیں دی شخصیت کوں ذہن وچ رکھ گھدا کرو۔ اپݨی نہ سہی، پورے خاندان کوں ذہن وچ رکھ گھدا کرو۔ اپݨا نہ سہی، اپݨے ٻالیں دا سوچ گھدا کرو، اپݨے شوہر دا سوچ گھدا کرو۔ اے تاں لحظے پہر دی ہے، اوہے پیسے مک ڳئے ہوسن۔ جیڑھے انہیں ݙتے ہوسن، او ساری عمر کم نہیں آ سڳدے، او ختم۔ لیکن اے جیڑھا داغ دامن دے اتے لڳ ڳئے نا، اے دنیا دے اتے ذلت ہی ملی ہے، آخرت وچ ذلت ملسی۔ اللہ تبارک و تعالیٰ ساݙے دھیریں بھیݨیں کوں سمجھ بوجھ عطا کرے اور اساکوں لالچ کنے بچاوے، اور اللہ تعالیٰ ہر مسلمان بھرا کوں شرمندگی کنے بچاوے۔ اللہ تہاکوں خوش رکھے، سلامت رہو، وسدے رہو، اپݨا ڈھیر سارا خیال رکھݨے، میکوں دعا یاد رکھݨے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔